صحیح، پاکستان اسلام ءِ گپ کنت، آ اسلام ءِ دشمن۔ جی۔ تو پمیشا اے مسئلہ حل بیگ ءَ نہ انت۔ ہاں۔ عرب ممالک کہ است انت، ہمے مستر انت۔ آ کمے بازیں کہ است انت، کمک بدات انت۔ اے مسئلہ را ہائی لائٹ او آئی سی ءِ تہا بکرت انت۔ ہاں۔ آ پریشر دات کنن۔ جی۔ پریشر دات کنن۔ آ دات کنن۔ ہاں۔ بلے آ نہ دین۔ تنا وقتی کہ آ نہ دین، تو دگر تو کس مسلمان نیست، نہ روس مسلمان، نہ چائنا مسلمان۔ آ تو وتی مفاد ءَ را گندگ ءَ۔ ہاں۔ تو اے مسئلہ پمیشی خاطر ءَ تنے وقتی حل بیگ ءَ نہ انت۔ جی۔ اگر مسلمان وت وتی خاطر ءَ پاد نہ آینت، تو دگر کئے پاد کیت؟ ہاں۔ تو قرآن ءِ تہا واضح لکھوک انت، نصرانی یہودی شمئے دژمن انت۔ ہاں۔ اگر شما یک جاگہ بلے وتی ما دشمن کہ وت ببیں، دومی مثال آیانی تو بالکل امید مداریں نا۔ ہاں۔ آ تو رسول مبارک صلی اللہ علیہ وسلم گوشتا کہ شما ہر دو کہ واب بے نیام کہ ہستیں یک لٹ بدارے۔ ہاں۔ اعتبار مکن ایشانی سرا۔ اے تو گپ جتا بو۔ نو وتی منافقانی سرا تو چے ہمے گپ، نو منافق گپ بو۔ اے منافق انت۔ ہاں۔ تنا وقتی کہ شر مومن جوڑ نہ بین، تو یک امت جوڑ نہ بی۔ اے کل مسلمان کہ روہنگیا ءِ تہا انت، کہ بوسنیا ءِ تہا انت، کہ یوکرین ءِ تہا انت، کہ مڈل ایسٹ ءِ تہا شما دیستگے، ایران، عراق وار دیستگے، واجہ گوشگا چنکا نام زرتگ انت۔ کل مسلمان ہر جاگہ خوار انت۔ افغانستان ءَ را شما بگندے۔ لازم۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، لازم مسلمان پہ زور سرا نہ بی کہ مردم ایمان بہ بی، بلے چونکہ میڈم وت ہم گوشگاں کہ دنیا ءِ مسلمان ملکانی آ کردار آ وڑا نہ انت۔ سعودی عرب مثال ہے ملے ما، و خلیج ملک بباں، آ ہم آہانی سرپرستی چہ کئے کنگا ایں، مئے درستانی دیما پدر ایں۔ بلے مسلمان ملک دنیا ءِ توکا سک باز ایں، مسلمانی آبادی ہم باز ایں۔ بلے ای یکجہتی ما گندگا نہ گندیں، کجام بھی مسلمانی قومی سرا بھی یا مسلمان علاقے سرا بھی یکوئی نہ گندیں۔ اگر او آئی سی یک آرگنائزیشن یا گلے جوڑ بوتا، آئی توکا ما اسپرٹ و ما جذبہ و آوڑیں چیز ما نہ تاریخی طور ءَ دیستا، نہ اے وڑ گندگ بی۔ تو لازم ای معاملات وتی جاگہ ہستاں کہ برائے نام مسلمان بوگ یا برائے نام مسلمان ملک وترا ظاہر کنگ، تو مسئلہانی گیش گیواری نہ بی۔ ما حقیقت ءَ اگاں گپا ایمان مسلمان ببیں و ایمان اسلام ءِ درد ببی و مسلمان ءِ درد ببی، گڑا مئے طاقت مزنیں، مسلمان آبادی دنیا ءِ توکا مزنیں، بلے اے وڑیں درد نہیں۔ و آ مذہباں تو بچارے ما آہانی تعریف ءَ نہ کنیں، بلے آہاں نظریہ ءِ بنیاد ءَ اوشتاتگاں، نظریہ ءِ بنیاد ءَ یک جاگہاں، مذہب آہانی گونیں گوں، مذہب ءَ چہ زیادہ نظریہ ءِ سرا اوشتاتگاں، مذہبی عنصر وتی جاگہ ہستاں۔ یہودیانی گپ ءَ بجن اسرائیل ءِ، تو آنی سپورٹر امریکہ ءِ دراہیں یہودی لابی ءِ سپورٹر، پد اسرائیل ءِ سپورٹر ہم گوں، پرچہ اسرائیل یہودی ملکی۔ تو اے معاملات گندگ بنت کہ آ تپاک تو ہستاں نا، مئے کرا یا مئے اسلام ملکاں اے وڑیں نیست، نہ مسلمان ہستیں، نہ اسلام ملکاں ہستیں۔ تو اے جیڑہ زور زبردستی کس جذبہ پیدا کرنا بی، تو اے معاملات۔ نوزدہ انچو کہ اے مسئلہ تو چے وڑ گندے کہ دنیا ہا ما مطلب ظاہر کنیں مسلمان ملک، بلے ما اتفاق نہیں۔ تو کشمیر مسئلہ بی یا فلسطین مسئلہ بی، بوسنیا بی، او مسلمانانی زندے مسئلہ چچو غلامی ءَ گوزگائیں، تو ای اتفاقی المی تاکہ ما دنیا ءِ جیڑہ حل بکنیں و وتی ملک توکا خوشحالی و آبادی بیاریں۔ تو ای بابت برائے نام مبے۔ گند، اگر شما 1947 ءِ گپ کنیں تو آ ٹائم ءَ مسلمان ممالک اتن، آنی کا طاقت نہ ات۔ ٹھیک ہے نا؟ پرچے آ ہرچی کم مزنیں نرتام، کل مزنیں اسٹیٹ ات، آ ترکی، آ پشت پدا یک کسانیں کسانیں اسٹیٹ جوڑ بیتن، سعودی عرب، آ ٹائم ءَ کسیں طاقت ہم نہ ات۔ لیکن اتام ٹائم ءَ مسلمان ممالک ان تیل دراتن۔ اے ٹائم ءَ دنیا ءِ کسیں 80% چہ آ مسلمان ممالک تیل ءَ سپلائی کنگ انت۔ اگر مسلمان ممالک دو روچ وتی تیل ءَ را داننت، اے کسیں دنیا ءِ معیشت کلپس بی۔ منٹ ءَ مسئلہ حل بی۔ جی ہاں، مسئلہ حل بیت۔ بس مسئلہ چے؟ نی من شما چلو آ ٹائم ءَ کسیں طاقت نہ مسلمان ممالک ءَ۔ 2019 ءَ مودی حکومت یک امینڈمنٹ آرتے آئین ءَ وتی۔ 370 یک آئین ات، آئے مطابق کہ استن کشمیر ءَ یک حق خود ارادیت ات کہ اودا اسٹیٹ ءِ در ءِ مردم کہ استن نہ اودا لوکل جوڑ کنگ کن، نہ شناختی کارڈ جوڑ کنگ کتن، نہ زمین گرگ کن و نہ ہی آ کہ ایڈمنسٹریشن پوسٹ سرا کائگ کن۔ ہمے آرٹیکل ءَ مودی حکومت ختم کو۔ ٹھیک ہے؟ آ چے آئے نقصان ایش ات کہ نون ہرتام آبادی انت، ہندو آبادی انت، درے مردم انت، آ کشمیر ءَ نی سیٹل بیگ کننت۔ اودا زمین گرگ کننت، اودا لوکل وتی جوڑ کنگ کننت، کشمیر ءِ نام ءِ سرا، کشمیری ءِ نام ءِ سرا۔ تو باید انت مسلمان ممالک، چلو آ ٹائم ءَ طاقت نہ ات، کم از کم نون طاقت ات، ایش سرا تہ کسے گپ کرتا، شما گندے کہ بالکل اچیں مسلمان ممالک ایش سرا گپ نہ کو۔ جی۔ ٹھیک ہے؟ پرچے آئے اس ٹائم، آ ٹائم کشمیر وتی آئین ات، وتی یک وزیر اعظم ات، چونکہ مئی والا کشمیر وزیر اعظم انت، آئے وتی یک حقوق ہم چیات انت، لیکن آ ختم بی۔ نون آ صوبہ جوڑ کت۔ چلو آ ٹائم ءَ کستن کشمیر ءَ یک حیثیت داتگ ات، لیکن نون آ کستن انڈیا ءِ صوبہ جوڑ بیت۔ آ بھی کسے مئی مسلمان ممالک ءِ مردم کہ بھئی کانفلکٹ ہرتام ایریا انت، آ تو ضم کنگ نہ کنے۔ آ کانفلکٹ ختم کن، آج پد تو آ رکھے ضم کنے، لیکن آئے باوجود کستن مئی مسلمان ممالک اچھے مردم، اچھے کسے گپ نہ بی۔ چونکہ مئی ہرتام او آئی سی مسلمانانی ہرتام متحد چک چیا ہے، پلیٹ فارم ہے۔ تو آ پلیٹ فارم ءِ اچھیں کردار من نہ گندگا۔ جی۔ کہ آ ہرتا مسلمان ممالک انت۔ چلو مسلمان ممالک ءَ یک انسانیت ءِ ناتا۔ ہاں، انسانیت ءِ۔ ٹھیک ہے؟ لیکن اچن کردار نہ انت کہ آ وتی کردار ءَ کستن فلسطین ءِ خاطرہ، شام ءِ خاطرہ، یا عراق ءِ خاطرہ، یا کشمیر ءِ خاطرہ استعمال کنگ انت۔ اودا مما نندن توانن گفتن، شنیدن، وارتن، برخاست، برخاست صورت نا۔ ٹھیک ہے نا؟ تو اے چیز ءَ مسلمان ممالک گندن، مرچی اگر اے کشمیر ءِ سرا آتا، فلسطین ءِ سرا انت، باندا ہمے مسئلہ کستن دومی ممالک ءِ سرا کئے۔ بالکل کائن، بالکل۔ سعودی عرب ءِ سرا چہ کسے یمن ءِ مسئلہ بیت نا۔ ٹھیک ہے؟ تو اے چیز اگر متحد نہ بیت مسلمان ممالک، تو اے کستن من مسلمانانی مستقبل ءَ جوان نہ گنداں۔ باز جوان۔ جی شرپداراں، لازم مسلمان ملک بایدیں اے کہ کشمیری مسئلہ ایں تو آئی واسطہ بایدیں وتی کردار ءَ پیلو بکناں، بلے اے وڑیں چیز ما گندن ءَ بوگا ایں، اے وڑا مسئلہ و جیڑہ باں۔ گڈسرا ڈاکٹر تو چے مہلوک ءَ خاص کر اسلامی حوالہ ما چارگ بویں کہ آ جذبہ بایدیں مارا ایمان میں مضبوط بہ بی۔ ایمان ءَ ما چہ کمزور ایں، ما مسلمان تر گوشیں، ایمان ملکانی توکا ہوں است ایں، اے بابت اگر چیزی گپ جنے تو۔ اے بابت ءَ کہ ہست انت، امے علماء را باز رول پلے کنگی انت، امے ٹیچران ءَ باز رول پلے کنگی انت۔ و کہ ہست انت شر مردمانی چوز کننت کہ وتی نمائندگان بگندنت۔ نوں ہمے گورنمنٹ ءَ را شما گندگ ءَ ئے، مودی ءَ گوں باز ہوار انت۔ مثال، اے انڈیا ءَ گوں باز ہوار انت۔ تو اے ڈول ءَ مہ بی، نوں کہ الیکشن کاینت، اویئرنیس ءِ باز ضرورت انت کہ آ مردماں سلیکٹ کنن کہ اسلام ءِ شریعت ءِ نمائندگی کنن۔ جی، باز جوان۔ مثال اے گپ۔ گڈسرا تو آخری گپے اگاں جنگ لوٹے، تو یک خواہشے، واہگے ہستی۔ جی۔ بس منی ہمے چیا انت کہ دعا سمجھے، منی یک چیا انت کہ اللہ ہرتام کشمیر ءِ مئے مسلمان براس انت، آنی مسئلہ حل کنت، اللہ آرا کستن، آنی ہرتی خواہش۔